السلام عليڪم يا علي مدد ڪيئن آهيو ٺيڪ آهيو ۽ هڪڙو ميسيج مان خاص ڪري پنهنجي سنڌي چينلز ۽ پنهنجي سنڌي ڊائريڪٽرن جي لاء ڏيڻ چاهيندس اهو ان جي لاء جو اسان کي پوري عوام ڏسي ٿي ٺيڪ آ هر ڪو پنهنجي روزي جي چڪر ۾ هوندو آ ڊائريڪٽر چوندا آهن اسان جي روزي ٿئي پروڊيوسر چوندا آهن اسان جي روزي ٿئي چينل چوندو آهي اسان جي اسان به چاهيندا آهيون ته اسان جي روزي ٿئي اسان روزي ڪري ئي ايندا آهيون ٺيڪ آ پوء به ههڙن حالاتن ۾ ڪم ڪري ايندا آهيون مطلب ڇا هوندو آ مطلب چينل تي اسان نڪرون ٿا مٽن مائٽن ۾ خراب ٿيون ٿا ٻاهرين ماڻهو کي چار چڱو به چوندا هوندا ته چار عجيب عجيب سوال ڪندا آهن اسان کان ماڻهو جن جا جواب اسان کي ڏيڻا پوندا آهن منهنجو چوڻ جو مطلب اهو آهي ته جڏهن هاڻي هن وقت جيڪا منهنجي ڪنڊيشن آهي هن وقت ۾ به مون کي پنهنجو پئسو ڪم نه اچي ته پوء مان چينل تي ڇا چينل تي معنيٰ اسان جو ڪم ڪرڻ جو ڪهڙو فائدو؟ هيء مان هڪ شمع منگي نه، اهڙيون اسان جون الاهي آرٽسٽ، فيميلز، ميل جيڪي به آهن، ويچارا غريب بيروزگار هوندا آهن، رڪشن وارا انهن کي به بس اهي ڊائريڪٽ لٽا سٽا ڏئي بيهاريندا آهن ته بابا هلو توهان کي ڪريڪٽ ڪيون ٿا، تون ته پئسا وٺي سچ ڳالهائڻ مون کي لڳي ٿو ڪافي ماڻهن کي ڪاوڙ لڳندي ڀلي لڳي ڇا ڊرامن ۾ نه کڻندو نه روزي رب جي هٿ ۾ آ هن حالت ۾ اگر جيڪڏهن انسان پنهنجو پئسو گهرڻ ڪنهن کان چاهي ٿو ڇا گناهه آ گناهه آهي ته پوء اسان ڪم ئي ڇڏي ٿا ڏيون بابا چينل تي فون ڪر ته چون ٿا ڊائريڪٽرن سان ڳالهايو ڊائريڪٽرن ڏي فون ڪر ته ڪوئي فون نٿو کڻي اگر ڪوئي کڻي ٿو ته چئي ٿو اسان ته پاڻ پنون ٿا پئسا مليا ڪونهن هاڻي اسان کي ٻڌايو ته اسين ڪير جواب ڏيندو مون کي ٻڌايو شمع منگي غلط ته ڪونه آهي هي منهنجي هڪڙي جو سڀ سوال ناهي اسان جون ٻيون به آهن اهڙيون غريب آرٽسٽ آهن اهي به ويچاريون گذر سفر ان تي ڪنديون آهن اسان جون ڪو ملون ڪونه ٿيون هلن، نه وري اسان کي ڪو ميڊيا ۾ اچڻ جو شوق آ. جيڪو رب نالو شهرت ڏني آ، الله جو شڪر آ پنهنجي محنت سان ڏني آ. انهن جي به مهرباني جيڪي اسان کي ڪاسٽ ڪن ٿا. پر هي مان عرض ٿي ڪيان مهرباني ڪري انهن چينلن کي ۽ چينل جي مالڪن کي جيڪي به چينل آهن، ۽ عرض ٿي ڪيان انهن ڊائريڪٽرن کي جيڪي اسان اوڏي مهل انهن جي هڪڙي فون تي بس خبر ئي نه پوندي آهي لبيڪ ڪري ۽ نڪري پوندا آهيون پوء اتي اسان سان ڪهڙا ڪهڙا مسئلا ٿيندا آهن اهو ته اسان کي خبر آهي نه اتي ڇا اسان ڪيون ٿا ڪيئن اسان رهون ٿا ڇا ڪيون ٿا الائي ڪهڙين نظرن سان ماڻهن جون ڳالهيون هونديون آهن الائي ڪهڙين نظرن سان ماڻهو ڏسندا آهن هر شيء کي فيس ڪري ايندا آهيون پوء جڏهن هن ڪنڊيشن ۾ ايندا آهيون نه هيء دل سڙندي آ هيء دل روئيندي آ ڪنهن کي چئون جي سچ ٿا ڳالهايون پوء چئيندا اها ته بابا ڪاسٽ ئي ناهي ڪرڻي ناهي ڪرڻي ته پوء بابا الله حافظ الله توهان کي خوش رکي اڄ کان پوء هي جيڪي منهنجي سنڌي ميڊيا جون آرٽسٽ آهن واعدو ڪن مان انهن کي به چوان ٿي انهن جو به فائدو آ اڄ کان پوء منهنجو ته پنهنجو اهو اصول هوندو ڊائريڪٽر جيڪو به ڪم ڏيندو اسان کي ٺيڪ آ اهو چينل ڄاڻي ڊائريڪٽر ڄاڻي اسان فيميلز آرٽسٽ آهيون اسان کي پنهنجا پئسا اسپيل ختم ڪن پئسا ڏين پوء بابا چوڏهين نه تنهنجا مٽ هيء ذلالت آهي، پئسو به اسان جو، بيمارين ۾ ڪم به ڪري اچون، گهر ٻار ڇڏي اچون، پوء اتي ماڻهو مٽ مائٽ مرن نه پرڻي تي وڃون نه مرڻي تي وڃون، پوء به اسان سيٽن تي ويٺا آهيون ميڪ اپ ڪيون ڇا جي لاء؟ هن پيٽ جي لاء نه؟ پوء به پئسا صحيح ٽائيم تي نه ملن ته پوء اسان کي ته ڪو فائدو ناهي ڪم ڪرڻ جو. منهنجو اهو ميسيج آهي سڀني جي لاء ته براء مهرباني ڪجهه اهڙا ڊائريڪٽر آهن جيڪي ته منهنجا پئسا کائي ويا منهنجا نه پر ڪافي آرٽسٽن جا جيڪڏهن پئسا کائيندا ته انهن وٽ هوندو به ڪجهه نه هي جيڪا دل روئي ٿي نه تڪليف آهي تڏهن مان ڳالهايان ٿي مون کي ڪڏهن پنهنجي زندگيء ۾ مون کي پنهنجي پيء ماء نه سيکاريو ته ائين به ڳالهائبو آهي پر مون کي وقت سيکاريو آهي مون کي حالاتن سيکاريو آهي. اڄ هيء زبان جيڪا کلي آهي نه حق ۽ سچ لاء کلي آهي. ڀائو بشارت سمون آ نه مان ان کي سلام ڪندي آهيان. رڪارڊنگ ختم ٿيندي آ ٻه رپيا ڏيندو آ بابا هي پئسا پنهنجا وٺو جان ڇڏيو ۽ اسان جي ڪافي اهڙا آهن ڊائريڪٽر قربان شيخ آ لاڙڪاڻي ۾ ڊرامو ڪري ٿو اهو ڪيئن به ڪري ٿو ڪنهن سان ڪجهه به ڪيئن پئسا ڏئي هٿ ۾ بابا هي وٺ پنهنجا پنج رپيا سو اسان ماين جي لاء مهرباني ڪري مان هي التجا ٿي ڪيان عرض ٿي ڪيان اگر اسان کي ڪم ڏيو ٿا اسان تي احسان ڪيو ٿا جي ڪاسٽ نه ڪيو تڏهن به توهان جي مهرباني جي ڪاسٽ ڪيو ته برائي مهرباني اسان کي پئسا پنهنجي ٽائيم تي ڏيندا ڪيو پوء توهان ڄاڻو ته توهان جو چينل ڄاڻي باقي بابا جيڪو هونئن به جيڪو آهي نه چوندا آهن سچ وڏو ڏوهاري آهي ڪافي ماڻهن کي ڪاوڙ لڳندي ته ڀلي لڳي ان جي ڪري مان ڪونه اهو چوندس، مان سڀني جي ڀلائيء لاء ڳالهايان ٿي، انهيء ڪري سڀني کي چوان ٿي، اچو ته سڀ هڪ ٿيون. اسان جون ٻيون آرٽسٽ آهن، اهي به ويچاريون ائين آهن. انهن وٽ ڪي ڪونهن ڪي بنگلا ڪاريون، سڀ ائين آهن، سڀني جا حالات اهڙا آهن. سو جيڪڏهن برو لڳو هجي ته معذرت. الله حافظ.